كاب استديو اير تي في عز السلام تانا تقبلوا زخبركم تخاتلتنا كما يتمسيو ساعتنا اخيلون لومي سولوس 10 تقمتي ساعه 9 تمشي استرالو هاغراون زينا حيزنا لكم قريبنا لنا مكتالكم زعدم شام تولدي بغنتاتو كفلنا مينستر قدايات وصايات عثمان صالح اب اخي باشار زيبلن هاغرات مدرس منه إيرترا بكالاي ركب مينسترات قجل عرق ندقف شارتر حبرات حقرات تساتفة إيرترا نبرتي إيطاليا أب هلوي بوليتيكا وكنتات مدبات مختن زديهم كوباناتات مفرم مدهانيت أمريكا مكلا خلو كوفيد 19 مدهانيت كم زمع بلا قليتها تركيا بلعلو عطغات سوريا كردان وتهدروا سقمتي كم توسد أفليتها أمريكا كانت تنك زي مرقع حوس دسيت كوريا خوينا خمزة لاس سمين كوريا وغيسا مينستر قدات وصاي آتو عثمان صالح تمالي عسرت حارة قمتي كتما بيلغريد سربيا أبز انقلتو مبل سوسا عمتا وعلا من قصغاس شارازي بلن هاقرات مدرس ميعو بملكع تسبتساب نستدالو تحستو قرمسكال قرز جير كارباي منستر عثمان مدريو أب أزيو وساني ناي تاريخ ملاقبوز تولد من قصغاس شارازي بلن هاقرات عبي باقي حزبتات أفريقيا إسيا كاريبيان دوب أمريكا باسفيكن كالوت صباتات عالمن نمسر رسو وساني حقن الأولاونتن مريتا وحدنتن ناسا بوليتيكاوي قطباون محبراون مسمر لعلخل دما نمعريتن فتحاويتن علم زحاقوف نصر رأي حيزو كمستبقس أبريهم أبز حلفس السعامتات اتي من قصقاسن أبالاتون بوزح عواتاتو كوانتا تقوانا صفو اتي تلقو قنا كم زي السمرز تقص منستر عثمان بوليتيكاو رأسو وساني من خبار الأولاونة حد أبوشتاو قدات زي متتتاون زي متغعن زبل أبو على بعضن صدق متكلات بتدقاقمي ناتتحسي علمنا كاب زقون اوان بزقاد دملكعو زي معريتن زي فتحاويتن الناخونت كمز مسات بمبره من قصقاس شارة زي بلن هاقراتن أبالاتون نزقوملهم مسارتاويان متكلاتن شتتتن وفيات كونو لومي حلفكال اوان اقدا سكوينو كمزل اسمير اللو نمحبراوي ربحان قداي هلونا دك سبن مسارعنان تقبراتنا وهود كخوني قبا زبله منستر عثمان نتي البزي بلو بدهوتات نمقطامن كابتي صفيح عدلات تربحتن مخانن زيادة أدمعي وشتاو آليا ممعبال أقدا سكم زخونا قليسو منستر عثمان صالح موداتا أبزي علمنا أبقى سالن قلتفن لوت زلات الأوان مدباتنا بتم تربحتنا زي فتحوي سرعات زخونو حيلتات كبيد بدوه قد مكوان تخونه كم منكسغاس نزلنا صفيح بحرياوي سباون بحلاون عقمتاتا واحدنا هزبتاتنا مسأي ولدتاتنا زحبن له تاريخ وعية مسرح وانز طلب مخانو أسمير له إيرترا غوني مبل سوسا عمتا وعلا من قصغاس الشارازي بلن هاقرات بستقايدة كالاي ركب مينسترات قوجل اعروخ ندقف شارتر ودبحورات هاقرات تساتفان أبزي لومي عسر تغلطة كمتي أب كتما بيلغريد ريبوبليك سربيا زتقانع عاقبة مينسترات أما خار بريزيدنتات يمانا قبراب باسم منقست إيرترا مدرس ميعم إيرترا روسيا تشاينا كيوبان فنزويلان زركبان عسرت تشعته أبلات الدحبرات هاجرات زحقوف أبور حمل خلتشحن عسران حدن زت مسرته جوجل عرق ندقف شارتر حبرات هاجرات قدامي ناي مينسترات ركبوا بعسران سلستن مسكرم كلتشحن عسران حدن أب نيويورك مكيادو زذكريم علامان متكلاتن شارتر حبرات هاجرات أهجراو سلامن ستان نمعقابن نمو حسن سرعة حقي نمسفان كمون نقطباوي معبالم محبراو بلصقنان سبعو مسلاتن غزي زي سعرو ادماساون ازيا قداسن عند مخانو زامنن زمغتن غجل عرخ ندقف شارتر حبرات هاجرات نازي شارتر زي نزصارر بيناوي اقدادن عندارن سقمتات زقام نصر مرغصي علوم نإيرترا نبرتي إيطاليا أب هلوي بوليتيكا وكونتاتن تأمر مدبات مختن كمون زباو معبالتات زتكور السمينار تخايدم كافت بوتان زبس حنا تصبتصاب دانايت قبر هيوت كتوربايم
ሚኒስተር ጉዳያት ወጻኢ አቶ ዑስማን ሳልሕ ንኤርትራውያን ነበርቲ ኢጣልያ ህልዊ ፖለቲካዊ ኩነታትን ጥሙር መደባት መኸተን ብዝብል አርእስቲ ሰሚናር አካይዱ ኣብቲ ብትሽዓተ ጥቅምቲ ኣብ ከተማ ሮማ ዝተኻየደ ሰሚናር ሚኒስተር ዑስማን ሃገራዊ ፖለቲካዊ ልምዓታዊ ቁጠባዊ ድሕነታዊ ዜናዊ ዲፕሎማሲያዊ ማሕበራውን ካልእ መደባትን ብመንጽር ዞባውን ዓለማውን ምዕባለታት ዘነጽርን ንናይ መጻኢ ጉዕዞ መኣዝን ዘትሕዝን ሰፊሕ መግለጺ ሂቡ ኣብቲ ኣብ ህሉ ኩነታት ሃገርን ዞባዊ ምዕባለታትን ዘተኮረ ሰሚናር ሚኒስተር ዑስማን ሳልሕ ሰላምን ምርግጋእ ዞባናን ጎደባናን ኣብ ሓበራዊ ረብሓ ምክብባርን ሽርክነትን ናይተን ሃገራት ከም ዝምርኮስ ብምጥቃስ ተራን ኣበርክቶን ኣብ ወጻኢ ዝርከቡ ዜጋታት ብሓፈሻ ሃገራውያን ጉዳያታት ድማ ብፍላይ ኣብ ምድንፋዕ ህዝባዊ ዲፕሎማሲ ኣብሪሆም ንቑሕን ኣድማዕን ውዳቤታት መሰረት ኩሉ ዓወትዩ ዝበለ ሚኒስተር ዑስማን እዚ ኣብ እዋን ቃልሲ ናጽነትን ምኽባር ልኡላውነትን ተኣምር ዝሰርሐ ሓይሊ እዚ ኣብዚ ተኣትዩ ዘሎ ሓድሽ መድረኽውን እቲ ቀንዲ ዕጥቂ ሃገራዊ መደባት መኸተ ስለ ዝኾነ ብዕቱብ ክስራሓሉ ከም ዝግባእ ኣስሚሩሉ ኣብ መወዳእታ ሚኒስተር ዑስማን ካብ ተሳተፍቲ ኣብ ዝቐረበሉ ሕቶታት ምላሽ ሂቡ ኣብዚ ድሕሪ ክስተት ለበዳ ኮሮና ቫይረስ ብዓይነቱ ናይ ፈለማ ዝኾነ ህዝባዊ ሰሚናር ካብ ሲቺልያ አብሩዞ ናፖሊ ፊረንሴ ቦሎኛን ካልእ ከባቢታት ኢጣልያን ዝመጹ ዜጋታት ተሳቲፎም ነይሮም ሓበሬታ ካብ ሚኒስትር ጥዕና ሎሚ ኣብ መወሸቢ ማእከላትን መመርመሪ መደበራትን ዞባታት ማእከልን ጋሽ ባርካን ብዝተገብረ ናይ ላቦራቶሪ ምርመራታት ሰለስተ ዜጋታት ብኮሮና ቫይረስ ምልካፎም ተረጋጊጹሎም ካብዚኦም እቶም ክልተ ካብ መመርመሪ መደበራት ኣስመራ ክኾኑ ከለው ሓደ ድማ ኣብ ኣዲባራ ዞባ ጋሽ ባርካ ተወሽቡ ዝጸንሐ እዩ እዚ ከምዚልን ከሎ ኮሮና ቫይረስ ተረኺቦም ኣብ ሆስፒታላት ዞባ ማእከል ተዓቂቦም ክንክን ክግበረሎም ጸንሑ 4 ዜጋታት ሓውዮም ተፋንዮም ኣለው በዚ መሰረት ጠቅላላ ቁጽሪ ብኮሮና ቫይረስ ዝተለኽፉ ዜጋታት ክሳብ ሎሚ 6758 በጽሕሎም 6673 ካብዚኦም ሓውዮም ዝተፋነው 43 ብሞት ዝተፈልዩ 42 ድማ ገና ኣብ ሆስፒታላት ተዓቂቦም ዝርከቡ እዮም ሚኒስትር ጥዕና 12 ጥቅምቲ 2021 ሓረስቶት ንዞባ ደቡብ ኣብ ዲጋ ዝተዘርአ ዓሳታትን ዝተዋህቦም ስልጠናታትን ቁጠባዊ ረብሓታት ክረኽብሉ ከም ዝጀመሩ ገሊጾም ወኪል ኤሪና ፊልሞን ትካቡን ዘዳልዎ ጸብጻብ ኣዝየ ብርሃነ ከተቕርበያ ከባቢታት ዞባ ደቡብ ኣብ ዲጋታት ዝተዘርአ ዓሳታት ጥዑማይ ኣተባባዕ ውፅኢት ይርከበሎ ሓላፊ ኣሃዱ ልምዓት ዓሳ ዞባ ደቡብ ኣቶ ግርማይ ሰለሞን ኣብ ዝሃቦ ሓበሬታ ሚኒስትሪ ሃብቲ ባሕሪ ነቶም ብማሕበር ተጠርኒፎም ኣብ ምግፋፍ ዓሳ ዝነጥፉ ወገናት ኣብ ሜላታት ምግፋፍ ዓሳን ኣገባብ ኣከሻሽኑን ዝህቦ ስልጠና ኣብ ውፅኢታውነት ዘካየድዎ ንጥፈታት ዓቢ ኣስተዋጽኦ ይገብር ከም ዘሎ ገሊጹ ኣብ ቃቅብዳ ዓደብ ዛገ እትርከብ ዲጋ ብድሆ ሎም ዓመት እኹል ማይ ብምውህላላ ንምርባሕ ዓሳታት ምችእቲ ኮይና ከም ዘላ ዝጠቐሰ ኣቶ ግርማይ ብማሕበር ተጠርኒፎም ኣብታ ዲጋ ዝነጥፉ ገፈፍቲ ዓሳ ነዚ ዕድል ዚ ብግቡእ ተጠቒሞም ማሕበረ ቁጠባዊ ሂወቶም ከመሓይሹ ኣዘኻኺሩ ኣብ ወንበር ማሕበር ተራድኦ ገፈፍቲ ዓሳ ዲጋ ብድሆ ኣቶ ኣማኒኤል ጆርጆ ኣብ ዝሃቦ ሓበሬታ እቲ ኣብ ልምዓት ጀራዲን ዝተዋፈሩ ሓረስቶት ጥራይ ክጥቀሙላ ዝጸንሑ ዲጋ ካብ 2018 ግን ሚኒስትሪ ሃብቲ ባሕሪ ዓሳታት ብምዝራእ ዘድሊ ናውቲ መግፈፊ ዓሳ ስለ ዝቐረበሎምን ስልጠናታት ስለ ዝሃቦምን ብቐረባት ተጠቀምቲ ናይቲ ጸጋ ኮይኖም ከም ዘለው ኣፍሊጡ እዛ ዲጋ ናይ ኣብ ክልተ ዓዲ ኢና ንጥቀመላ ማለት እዩ ቃቅብዳን ዓደብ ዛገን እቶም 17 ሰባት ዘለና ከማን ካብቲ ማዕረ ዝቆምና ማለት እዩ ክልቲአን ዓዲ ከኣኒ ንጥቀመለን ማለት እዩ ብወርሒ 4 ግዜ ክን ዝርግሕ ኔት ደውፃንያ መደብ ማለት እዩ ህዝቢ ዓሳ ጠቃሚ ምዃኑ ሃብትና ኤርትራ ምዃኑ እሞ ክንጥቀመሉ ክግባአና ከም ደለዎት መንግስቲ ከዓ ኣብ ውሽጢ ሕብረተሰብ ኣብ ገጠራት ከይዱ ኣፍልጦ ንኽሕደር ኣብ መጋገቡ ለውጥ ንኸምጽእ ይቃለስ ስለ ዘሎ ንሕና ከዓ ተልእኾ ናይቲ መንግስቲ ስለ ዝፈልጥና ኣብ ኣኼባዲ ኣብ ካልእ ነቲ ህዝቢ ኣፍልጦ ንኽሕደር ጥቕሙ ንኽፈልጥ ኣሰራርሕኡ ኣባላልዕኡ ውፅኢቱ ኣብዚ ግዜ እዚ ካብታ ዲጋ ዝገፈፍዎ ዓሳታት ቁጠባዊ ረብሓታት ክረኽብሉ ጀሚሮም ከም ዘለው ዝሓበረ ኣቶ ኣማኒኤል ንዝሓሸ ዕዳጋ ኣብ ከተማ ድባርዋ መሸጢ ድኳን ንምኽፋት ኣብ መስርሕ ከም ዝርከቡ ኣብርሂዮም
أمازاو تحتو سجع عسان أجبابات أسرارحون سلطان أمهاب اتركب ويزرو جنة كفلة بوجنا زجفف زلهم متن عسان محاس مأزاو مجبي سدرا بيتات زين عقابركتو يجبر كم زلو حبيرام حلفي أحدو لمعات عسا زوبا دبوب أتو جرماي سلمون أموداتا أبلع الديغاز زكاير لمعات جرادين تنك بكلام ماين سفرن عساتاتن يخوان سلازلو أمت أين مئرامو عوتوب سقومتي كوسد أزخاخيرو دحرزا حتى المساجريت أقرأ زينا حيزة كمل سوقمه كبرت تعذبتنا مكتر تصلوا دقيمة كوبانيات مفر مدهانيت أمريكا حدش زمع بلقو مكلا خلي كوفيد 19 مدهانيت أتابع وتسيت كم الترخبو يقلص اللوام كوبانيات أسترازينيكان ميركن ببوغنن زمع بلقو مدهانيتات بستقبرلو ناي لابراتور مرمراتات اب من كاي سعبينات تي فيروس زمسجن وصيت سلسترخبو توسخ مرمراتات بمكياد اب قرب اوان اغلغوت كم زوعلو افليتان اتي بكوبانيا استرازينيكا زمع بل مدهانيت بملكع فساسي تداليو بمرفق زوسد كخون كله اتناي كوبانيا ميركجن بملكع كيناز تدالو خوينو باتي فيروس زتلخ سبات اب غزوم زوسدو مخانيو زحبر كوبانيا مفر مدهانيت ميرك اتي زمع بلو مدهانيت صعبينات كورونا فيروس كي قدده اب مكتو صبغ وصيت كم الترخبه بمتكاس اب حزب اغلغلوت نخوعل فقاد يصبخ مزلو قاليصوم كالوت كوبانياتون كوفيد 19 ام مكلغال زوعل مدهانيتات ام معبال كم زركبه صبصبات يتقصم انت خنا جن معبيل زلو مدهانيتن كتابتن نبينو اخالي كم زي كونن نالتاو صعبيناتون مفتاش غزي خمز وسدن زغلصوك الى تطعنا اب تكبار زصنحه قطعتات مكلخال تلبدا بغبو كم زخبر مغبار اتي قداماي ممارص مخانيو زمخرو بريزيدنت تركي رسيب طيب اردوغان هاجرو اب سميناو سوريا تبغيسوم متقعتات نزكايد زلو عطوقات كرداويان نمدمساس وفريا بغيسا خمزلا ب10 حد تقمتي غاليصوم بريزيدنت اردوغان نمعكنا زينا هاجرو اب ذهب مجلسي ب10 تقمتي بعطوق حايلي سورياويان كرداويان استفصمه ناي ميسايل متقعتي ناي موداتا عقل تركي صنققه مخانيو حابيروم مينستر وشطاو غدات ترك بوغنو اتي ميسايلات كابزوبا تال رفعات سميناو سوريا كم تونجف بمتقاس كلت ابالات صتا تركي كم تقتلن كالوت حيالو خمس قسلون افليتم بزي كازي كاب سميناو سوريا استخايده كل تمتقعتي كبيد برت ابزوبا غازيانتيب ناي تركي كم زعلبن حادغاتات نوتغي كم زسعبنيو منغستو تركي كاسيس زلوم بزدما بتزاماري سلام سفينو صنحه دبات تركن سوريان ابتافا فخنتات كم زركب ناي قربات عزبتي حابيرم تركي كم شبران تقلصم عطوقات سوريان كردان كاب وسنا سندباتان ميلاي زعلم مخانو زغلصتو قطا وتهدرا وفري كاب كل تشحن 16 اب سميناو سوريا تكايد كم زلا يفلط أمريكا كند تنكي زي مرقع حوس دسيت كوريا كوينا خمزلا بريزيدنت سيمين كوريا كيم جونغ اون لو معسر تخطط كنتي ابزهاب مجلسي وقيسوم بريزيدنت اون اب مجلسيو أمريكا بلعل سيمين كوريا صنيعتو زلا قدا بتحدم مسدوب كوريا تكايدو زلا وتهدراو مناوراتات دما بتخال قداي حوس دسيت كوريا بسلاماو منقدي كيف التح عنقفات كوين خمزلو ارديوم دبوب كورياون اب غداي حوس دسيت كوريا الوتاو ترات تصاوت كم زلا زوقسه بريزيدنتون هاغرو كمصن زخل تصابوتات نمكات وتهدرو عقما كتدنفع مخانا افليتلهم اب العليا صنيعو زلو اغداخي تلعله نيوكليساو مدباتا كم زي تقارصو تحبر سمين كوريا اب زعمت زي حيالو فتنتات ميسايل كم زكايدت يذكر تهاجر ابز حلف قربا معالتات زفتنتو لعل فتنه دمصي كونچف زخيل ميسايل نا امريكان مشارختان شاقلت فتيرو كم زلايو زحبر أمريكان تشاينان بقدايتي اب منغو انت فتير زلو نقداو فلليات يواقصا خمزلوا تقليصم أمريكا بلعلي تشعتم يتتكالات تشاينا صنيعتو زلا محنقوتات فلليات النمسباب نزكاير زلو تعري عنقفو خمزليهم سب مزي تشاينا زوقس زلو أمريكا بوغنا
ቻይና ዘይቁንዕ ንግዳዊ ኣካይዳ ትኽተል ከም ዘላ ብምሕባር ንኽልቲአን ሃገራት ዘርብሕ መንገዲ ክትሕዝ ፀዊዓ እዚ ሕድሕዳዊ ምውቃስ ክልቲአን ሃገራት ንግዳዊ ዘይምቅዳው ንምህዳእ ንዘካይዶ ዘለዋ ፃዕሪ ብኣሉታ ዝጸሉ ምዃኑ ክኢላታት ይሕብሩ ነቲ ፍልልያት ንምፅባብ ኣብ ዝሓለፈ ወርሒ መስከረም ናይ ቴሌፎን ርክብ ዘካይዱ መራሕቲ ኣሜሪካን ቻይናን ኣብ ዝመጽእ ቀረብ ኣዋርሕ ናይ ማንዛ ርክብ ከካይዱ ትፅቢት ይግበር ጂኦፖለቲካዊ ረብሓታት ዝመንቀልዩ ዘይምቅዳው ቻይናን ኣሜሪካን ብፍላይ ኣብ ዝሓለፈ ቀረብ ዓመታት እናኸረ ከም ዝመጸ ይግለጽ ክልቲአን ሃገራት ኣብ ንሓድሕደን ናይ ቢልዮናት ዶላር ቀረጽታው ከም ዝወሰና ዝዝከር ኮይኑ እቲ ስጉምቲ ኣብ ቁጠበአን ጥራይ ዘይኮነ ኣብ ቁጠባ ካልኦት መሻርክቲ ሃገራት እውን ኣሉታዊ ሳዕቤን ከም ዝኸተለ ጸብጻባት ይጠቕሱ ኣብ ዝቕንያት እዚ ኣብ ዞባ ኣብ ቻይና ኣውራጃ ሻንዚ ዝወቅዕ ዘሎ ብርቱዕ ዝናብ ዘስዓቡ ሓደጋታት ዕልቕልቕን ምህማም መሬትን ሰብኣውን ንዋታውን ክሳራታት ኣውሪዱ ብሰንክቲ ተፈጥሮኣዊ ሓደጋ ብውሕዱ 15 ሰባት ክሞቱ እንከለዉ ካልኦት ሓያሎ ድማ ዳሃዮም ከም ዝጠፍአ ማዕከናት ዜና ቻይና ሓቢረን ብዘይካዚ በቲ ሓደጋ ልዕሊ 17,000 መንበሪ ኣባይቲ ከም ዝዓነወ ከም ሳዕቤኑ ከዓ ኣስታት 2 ሚልዮን ሰባት ከም እተመዛበሉ ተፈሊጡሎም ኣብ ዝዓመት እዚ ኣብ ዝተፈላለዩ ከባቢታት ቻይና ብዝወቕዐ ዝናብ ሰብኣውን ንዋታውን ክሳራታት ክወርድ ምጽንሑ ጸብጻባት ይሕብሩ ቅድሚ 3 ኣዋርሕ ኣብ ኣውራጃ ሄናን ብዝተኸስተ ሓደጋታት ዕልቕልቕ ህይወት ልዕሊ 300 ሰባት ከም ዝጠፍአ ይዝከር ኣብ ፊሊፒንስ ዝተኸስተ ኮምፓሱ ዝተሰሚየ ህበብላዊ ማዕበል ብዘስዓቦ ሓደጋታት ዕልቕልቕን ምህማም መሬትን ሰብኣውን ንዋታውን ክሳራታት ወሪዱ እቲ 100 ኪሎ ሜትር ኣብ ሰዓት ብዝሕንበብ ንፋስ ዝተደፍአ ህበብላ ትማል 11 ጥቅምቲ ምሸት ኣብ ወሰናስን ፊሊፒንስ ኣብ ዝበፅሓሉ ብዘስዓቦ ሓደጋታት ብውሕዱ 9 ሰባት ከም ዝሞቱን 11 ካልኦት ዳሃዮም ጠፊኡ ከም ዘሎን ማዕከናት ዜና ኣቃሊሕን ኣብ ልዕሊ ኣባይትን ካልኦት ሕታ ቅርፅን እውን ብቐሊል ዘይግመት ዕንወት ከም ዝወረደ ዝሓበሩቶም ጸብጻባት ኣስታት 2,000 ሰባት ብዘይ መጽለሊ ከም ዝተረፉ ኣረዲኦም መንግስቲ ፊሊፒንስ እቲ ባህርያዊ ሓደጋ ዘወረደ ዕንወት ኣብ ምግምጋምን ናይ ምንጻህ ስራሓት ኣብ ምንጣፍን ከም ዝርከብ እዩ ኣፍሊጡ ዘሎም ህበብላዊ ማዕበል ኮምፓሱ ኣብዚ ዓመት እዚ ኣብ ፊሊፒንስ ዝበፅሐ መበል 13 ተመሳሳሊ ባህርያዊ ሓደጋ ምዃኑ ዝገልጹ ጸብጻባት ሜትሮሎጂ ሎሚ ኣምሳያኡ ካብ ወሰናስንቲ ሃገር ክርሕቕ ትፅቢት ከም ዝግበር ኣሚቶም ኣለዉ ቻይናን ህንድን ኣብ ዶባተን ተፈጢሩ ዘሎ ዘይምቅዳው ንምህዳእ ብ10 ጥቅምቲ ዘካየድኦ ናይ ኣዘዝቲ ሰራዊት ርክብ ብዘይፍረ ከም እተበተነ ማዕከናት ዜና ንሰብ መዚ ክልቲአን ሃገራት ብምጥቃስ ኣቃሊሐን ቀንዲ ዕላማት ርክብ ኣብቲ ኣከራኻሪ ዶባት ንዘሎ ሰራዊት ንምስሓብ ምንባሩ እንተኾነ ግን ኣብ ዘቕረብዎ ጠለባት ክረዳድኡ ከም ዘይከኣሉ እቲ ሓበሬታ ኣፍሊጡ በዚ ድማ ሰራዊት ክልቲአን ሃገራት ኣብ ወቕቲ ሓጋይ ናብ ኣሉታ 30 ዲግሪ ሴንቲግሬድ ዝወርድ ቀዝሒ ኣብ ዘለዎ ኣኽራን ሂማልያ ክጸንሕ ምዃኑ ይግለጽ ኣሎ ብሰንኩ ደቡባዊ ምስሓብ ኣብ ዝሓለፈ ዓመት ኣብ መንጎ ሰራዊት ክልቲአን ሃገራት ድሕሪ ዝተወልዐ ግጭት ኣሽሓት ኣባላት ሰራዊት ናብቲ ዘከራኽረን ዶባት ከም ዘዋፈራ ይዝከር ክልቲአን ሃገራት ከካይድኦ ዝጸንሓ ተደጋጋሚ ርክባት ነቲ ወጥሪ ንምህዳእ እወታዊ ኣበርክቶ እኳ እንተነበሮም ሰራዊተን ክስሕባ ከም ዘይከኣላ ግን ይጥቀስ ብሰንኪ ናይ ዝሓለፈ ዓመት ግጭት 20 ኣባላት ሰራዊት ህንዲ ከም እተቐትሉ ናይ ሽዑ ጸብጻባት ይሕብሩ ቻይናን ህንድን 3500 ኪሎ ሜትር ዝዝርጋሕ ኣከራኻሪ ዶብ ከም ዘለወን እዩ ዝግለጽ نستعستر زينو مستندون مزام كنتاتو كدغملكم ሚኒስተር ጉዳያት ወጻኢ አቶ ዑስማን ሳልሕ ኣብ ኣኼባ ሻራ ዘይብለን ሃገራት መደረ ስሚዑ ኤርትራ ኣብ ካልኣይ ርክብ ሚኒስተራት ጉጅለ ዕሩኽ ንደገፍ ቻርተር ሕቡራት ሃገራት ተሳቲፋ ኤርትራ ነበርቲ ኢጣልያ ኣብ ህልዊ ፖለቲካዊ ኩነታትን መደባት መኸተን ዘትዮም ኩባንያታት መፍረ መድሃኒት ኣሜሪካ መከላኸሊ ኮቪድ-19 መድሃኒት ከም ዘማዕበላ ገሊፀን تركيا بلعلي عطوقات السوريين كردان وتحضروا سقمتي كم توسد أفريقيا. أمريكا كانت زي من رجع حوس رسيت كوريا خوينا 5 الله سمين كوريا وغيسا.
نلوم سولس 12 ጥቅምቲ ሰዓት 9 ምሽት ዝተዳለወ ዜናዊ መሰናዶ ኣብዛዚሙሎ ዝቕፅል መደባት ኤሪ ቲቪ ክትከታተሉ ብኽብሪ ዕድም